سحریاں والا میدان نے دیا شکلاں والا میدان نے دیا شکلاں والا میں وانگ ضعیف تو ہووے ہاں تیڈا ہووے ہاں پتر جوان اکبر میں وانگ ضعیف تو ہووے ہاں تیڈا ہووے ہاں پتر جوان اکبر اکبر میں وانگ ضعیف تو ہووے ہاں وہ مسلح پووے جڈا پتران دی تے پیو ماں کو ملو دا چینے بد نظریاں تو شالا دور روے وہ دین دی ڈھیر دعائیں بینے وہ میں صدا تے نہیں والدہ ملدہ رہنے ہسا کیا مجبوری وہ جین دیکھوں وہ بدی تہا تلہنا کوسائن بچڑے دا منہ چمکے غریب دا کھڑے اکبر میں ڈا دیکھ میں تیڈا بٹھڑا پیوں اکبر تے کو راج کہہ دے کھڑ دی سکھ پیوں مظلوم دی لتھی کوئی نہیں اکبر میں وانگ ضعیف تو ہووے ہاں جے امت مدینے ران دے دی تکوی آجیا گھاٹ بنا اکبر میں وانگ ضعیف تو ہووے ہاں جڑے اکھیاں شوق شہادت تو ہن سرگ پیو کو چمان تڑے
اکبر میں وانگ ضعیف اکبر میں وانگ ضعیف تو اکبر میں وانگ ضعیف تو اکبر میں وانگ ضعیف میں نے